دخبل قائد جناب سید آیاز خان شیرپا اور سر راغلی دانو خواگر ملمانو اور دیتول علاقی دا مشان کسان اگلی تدی شکریہ ادا کم دل ترا لو اور منگ عزت راکم اول خبر ادارا کہ دا علاقہ چکم دا دا شیرپا خان دا سنگا چی پولن بیزل بانی پولن سو سار کے سکندر خان دا آیاز خان دا پاس دا اور دکل باندی ناغتا تجگلو چاہتا نوا پولن بیزل چاہ رو تو نگا دلان کا لامیہ سے بے کمال نئی پلار اور سکر خان دار رہ دے گل کہ دکل واندو در زمان دا رکھنا دکش پہ جنگل مش سری اور دو گن تو دے دلما بچے دا خلق ماں توڑ رہا کی دو دا یوں کو اصل چرا شرپاو سرو اس بھی زرر دی بیارے نے پسا بازو سرے شو منگ خشور آخر جیو آگا بس کے چے کالر آگے نو زمان پلار سرا تو ناس تو ماں دارا کے مال اسم باس کرو تو ناس تو سرا یہ منگ تالر آگلی ہوں اور منگ لبا دعوت راکے شرپا آخر خطا سنو پی جنے ہیں اور منگ کو پی جنے کنا دعوت منگ لبا راکے تاسو نو آگے پاس آگا ہو گردو اللہ تعالی پر مزر بارے پاس چو کہ پاس چو ناغا دے علاقے لگ ترجیح ہوا کلا پر منی جل باندے دا علاقہ چا بینن دل ہمنو آگا پر کسو کلا اول نہ لاوال سکان پر دے سین بانے بے راستے بجی را پر سلا بجی چا پر دل ہمیں بجی ستا ہوئی پر سین را پر سلا اور دے باندے پر فرق کلا دا لگا کمال لے اس نے ان کے بجی را فائدہ دو دا کمال شرپا خان دے دیم دیم خیدہ کو کہ پر سین میں کپلی تارو پر سین بگ بے تلو زنانم دا سے معشومان سوی دے مکلو بخرا پر دے بو بے تلو بے تکلیف ہو لیکن دا کلی منے کارنامہ لگا چاہ لکھے پر اپنی تارو تو میں کرنا مدارا دی کہ دل کا کہ جس پہ جندم دے جس تو بھی دی وہ نے غلط کرنا مدارا غلط تو فت تو فلا جس دی راہ سن گلا کلی پہ کلی کو پہ کو جس سے اگر چم گا جب نے مل گئی شکایت تو کوئی کا گلا کلا جمع را شیخ را غلی دے کنے جس پاس کی بھی یو کور نو کل من دی جو کہ جس ہو سو اب بیا چکن دنو مشر خان یہ جو جس لے تو کہ بھی جس پہ اندیا تو بوزے تو خیر دی یعنی دگی پکنے خواری شو آگے دو ملا کو نروخ کلیو پکنے دلی کسان سپاہی دلیو چیزا دا ہوں مونگ پاچی کی کو مسکل پیندے کور رکھے لی گیزی نو آکس رو دو تپوس گئی چی بیتا گیسا تا بوزا گا تا بیتا گیسا تا چاہ تیری ہمیں سکی ویر رب راکا سا بیوی خل خبا کیان تو حتا رکی پا جے کہ شیرا بد بیلا شیرا باکی دا سن دکر کو کوک مگا دو پر سن کے سلوک زلا دا سوک زلا خل گوائی سلوک دا سپیرا بند راکو سپیرا بند راکو لیشی دا چاہ دا بارا کرتا دلار سما چکم پتہ تھا کہ دھا سے سما شیپا بک سو کناستی اے کہ دھا شیپا خان سرے دے اگے بن تو ساتے میں سے فورن پیسے میں گر سی سرے بس پر وا چلی شو جی کی او دا کہ کیا گھر بنوا چلی شو پچ پنچ پن کو لی پیری بن دا دی برکات بنے دے را گلے تے بو یارو اگے بن بکے جگ اے مشو خدا پر سا سنگ بس چن چا یول بس چے چنگ بس چے لا اے برکات دین علاوہ چکن دے من سرا اکار سے چیزی یہ دا کورن ہے پختانہ دا نہیں ہے پختانی انشاءاللہ اور دا پختے والا سر کی کب آئی اور پوری نکی مکے اگر بیاد ساتھی نکی با نہیں رو دفعہ نکے سے منگ دا خود کسی نکے دیر زیادہ سے مقصد بھی نکے شمار بن بس تلیش ہے دا نکے دکھلی جی دا اٹھ سے چیز دے منگ پہنسد دے پختن پختن گرہ پی زیادہ کن جولے تے خے تے وائنین پچی پکی بھی خے گرہ پکی بھی گرہ پکی بھی وفاداری پکی او اگر نہیں پکی ہوئی تو پختون بھائی ہو پختون کی چاہ بھائی کہ نوڑا ہے مخوی کرنا تو یہ ساتھ ہوتا منگا دبی دے احسان منو نے پوائی جاتا جو داود کے مال سنگا کو خود تم سے چاہ سر کلی نہیں دی بورا دبی نے کہا سار چاہ ماں سنگا پاسی او سکل نہیں دی نے مور ودا چاہ بخی ناغر چلے والی سجیست ہوئی ہو چاہ اس کی دس کل ہم شو دے بانی نے پپو سر سلام چھ پر چھ بر گسا دی پکھ کرے سر تو وی سر کو دی کر دی یا اس لے مرے ان میں کہ سکول دے جی سکول تو دی جو کرے دی کالی دے دی جو کرے دی چاگے نہ واپس سی ابا کور تلا سی کور تلا سی ہسپتال دے کے سب دی کرے بتا نو ائے کالی دی کرے دی زه مې کوم کوم باندې کې یا نو پښتو مې کې نه لري یو نو دا پښتو به ان شاء الله کل پښتون دي چې یو بل بل څه کوي چې تاسو کار نه کوي به وکړو هغه چې تاسو کار کړی وي کار دې سره یې
چې په کومه لار دی بول دی په کومه لار دی کارنامې دي نو په کار دی چې موږ دا یاد ساتو بہت پوښتنه یاد ساتو